اسعد الله اوقاتكم زبائننا الكرام. توفر وجهز الموديل يوم هذا الموديل من الشغل العراقي من الدرجة الاقتصادية من الطابق الواحد. هذا الموديل ممتاز عندنا ب9 قطع. نبدا بالشربايه، الشربايه مالتها تكون عندنا بهذا الشكل، راس عالي وراس ناصي مع كوميدات اثنين تكون عندنا جانبيه، والصوميه تكون عندنا بلايود اسود 6 ارجل. الكوميديات مالتها تكون عندنا بهذا الشكل، يجي two color لونين. الابواب كلها CNC تحفير يكون عندنا بهذا الشكل، والاقباقه كلها تكون عندنا بلوك. اما الكنتور يكون عندنا بهذا الشكل بارتفاع 2.25 سنتيم، والعرض ماله 3 امتار و20 سنتيم. الوجه مالته MDF CNC تحفير. ال CNC مالته يكون عندنا بهذا الشكل. جودة الاصباغ تكون عندنا عالية الدقة، هاي الجودة. الوجه MDF تارس بهذا الشكل عندنا 5 ملم يجي. اما داخل مالته راح يكون عندنا معاكس ابيض 3 ملم. النغمات تكون عندنا شريطية على طول الباب. قفايز تكون عندنا لسهولة الفتح والشد، مع قواطع تكون عندنا لسعة التخزين، والظهر مالته يكون عندنا معاكس 3 ملم شد براغي، والفرشة مالته تكون عندنا بلوك. اما الزاوية تكون عندنا بهذا الشكل مطابقة للكنتور، ايضا تكون عندنا بابتين بارتفاع الكنتور، ايضا تجي عندنا نقوش CNC. ميز تواليت راح يكون عندنا بهذا الشكل الفخم. ايضا الملحقات كلها تكون CNC، الابواب تحفير. علما اكو بالسوق مقلد، ولكن الملحقات مالتها ما تكون CNC وتحفير بهذا الشكل. اخيرا القزامه او ميز البلازما راح تكون عندنا بهذا الشكل، ايضا الابواب كلها محفره بهذا الشكل، والاقباقه كلها تكون عندنا بلوك. هذا الموديل راح يكون عندنا جاهز الحجز، علما ان الشازلون والطابوريه والدوشك يكون خارج سعر الغرفة. سعر الشازلون والطابوريه عندنا ب50,000 دينار فقط.